سلام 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 نعخم كمي وعلكم سلام كمي لكم لما عنتي كمسكنة كمي مزيد له أتم تفلتكم فلتكم خمه أتم زي فلتكم كا تمال مالتي دا يوتيوب تقبل مني يبلكم بزي كتامي أتوفتوتي أدنقتي تعذبتي أجخين داولكم أقول نيزخونكم كا بالبيزة مسكنكم كبرتي هبلي ثانك يو دمت يسمع على سلام سلام قاعد أحد مسكم سلام نعكم كمي وعلكم لما عنتي ناي مسجانا أزل لما عنتي نزوم زي فلتكم ناي مسجانا خمسكنكم يا مزي تينكيو دابل كيه بلايكم ما جمرو تمالي تقبل من مالي تناين دايتوب تمال تقبل مني بزو حكوا فتنا نو لكم فتنا لكم ساعات نخدم بتعمي حق زربا خبيت ساعات الشح سبسكرايبر قبل حد تسقمي يقولون بتي كابتي أبس خنا انت خدك تمالو يا أخا انت تناي سبسكرايب تناي ساعات 14 ساعات كن تي فيديو تاتكا فايرال زير نحكي نصبق بتعمي يشكرك كايو أنا جن أملاخ مسكن سلا بوزحات فتوتي تعذبتي سخاتكم مالتيو عبزي بصيحيو مالتيو ምናልባት እቶም ሓደሽቲ ትጀምሩ ዘለኹም ከዓ ዓጆኹም ክብለኩም ይፈትው ብምሉእኹም ኣብ ቲክቶክ ኮይኑ ኣብ ዝኾነ ቴሌግራም ኮይኑ ተላለኹኹም ብምሉእኹም ማለት እዩ ብልቤ ዘመስግነኩም እዛ ቪድዮ ናይ 20 ደቂቃ ትኸውን ላይፍ ዝኸፍት ዝሰርሓላ ዘለኹ ንዓኹም ከመስግነኩም ኢለ መፅየ ትማል ከፊት ነርአ ቀጣም ለማዓንቲ ከምዚ ኣገረ ቪድዮ ክሰርሕ ደልየ ነይረ ናይ መልእኽቲ ናይ ሰላምታ ናይ የቐኒየለይ ግን أقدامي متحمسينني أي صراحة كن تقبلوا من خلقوا برن بس حازكم سلت فلتوا تم زي سمعكم تايد أزي نجرتنا ترى زي فلتنا مونيتايز مخانا قاعدة تبلو منتان مالتي بزي أنا نجركم ويلكم ويلكم هاي thank you support thank you وقاعد حال مساكم تمزل لكم سلام نعاكم دبل كيما يوعلكم يعني اللي تبزلخو يمسكنكم يزلخو زما بزيناتي يزلخو مالتي تتابعوني أو قلناكمكم أجوخي تبلون كل جزء بتليفونكم انتي بزيحكي إن داولكم تحطني تمالي مالتي تمالي مونيتايز كوينة إن دا يوتيوب تقبلوا مني ألو أملها مسكن دحر خندي كلل مالتي كلل كو ألو وني دحر تزيد حلكه تزيد حلك عند حربك خفتني الكاغن تعودخا نعاي درجة كابز خفتا زايتو مالتيو أستات عمت قرالا عمت ورحين قلا مالتيو مغنيات ساعات مهمة بتعمي جزي وسيد اللي لايف كخفتي دلي زغون الدمس قلا متعتسل زي فكاد مالتيو سأتا زلو بقروب قلا نداول كوغن من حواتنا تلالي وساعات سوات تلالي وساعات سوات كسيبة بك أنا عم فلت بزبالكم تفلتوا ፓስታ ባኸለኹ እዞም ሰዓት የመሊእሊ ብጣዕሚ እዮም ንፉዓት ሓጊዞም ንሳቶም ማለት እዩ ሳልኦም ኢኻ
ኣጆ እንዳበሉ በቴሌፎን እንዳደወሉ ዝኾነ እንዳበሉ ማለት እዩ ኣብዚ ደረጃ እዚ በፂሐ ንዓኻትኩም ነዞም ዝብለኩም ዘለኹ ሰባት ካብ ብወሳብ ዘለኹም ብቴሌግራም ብኩሉ ብሓፂሩ ቲቲ ኢለካ ይተርፈኒ ምእንታን ተተባብዑኒ ትሕግዙኒ ፀናሕኩም ክሳብ ሕጂ ከየመስኩንኩኹም ክሓልፍ ኣይደልኒ ቴንኪዩ ልቤ ዘመስግነኩም ዌልካም ቁስየ ዌልካም ቃድሓን መፅኺ ሃይ ሰላም ሰላም ቃድሓን መፅኹም ተመሓደሽቲ መፀለኹም ሰላም ንዓኹም لما أنت نايم مسجنا مدبي لي كفيتة كذات مال خفيتة نرند جنا كلامي بزي بناتي أي كفتكم بقرب سلسو خفتكم لما أنت قرب كسر دقيقة أنا حسيت دقيقة أنا 10 دقيقة تخون بزي أعمل أختك حلفة لكم إلى إيه بزي خفيتة مالتي وتمت عزب نزل لهم تانكيو ندام مسكون كي كل جزي خمسة يقولكم سابورت تقبل أنتم مصوب زجاي يغني اللي نقولكم إيه كفيتة جزا لما أنت مالتي ولا أنا 10 دقائق تخوني لي أنا خاف دي لمبر قطعا حيجيكو حسابكم كومنت صحفوا ما يقولوا لنا قربتك ساعة 10 دقائق تملئك أو كخعزي ولا أنا كمان مسي 10 تحجي ساعتي كل جزء ساعات 10 تخفتكم تحجي لما عندكم طعمي كبيد نسل زلوق عاد يغلطي فيه قنت صحفوا لي كومنت قربتي 10 دقائق تملئ علي دحروك عاد هاي برو wie geht's gut قاعد حرمتهم تبت لهم سلام نعهم መልእኽቲ ነይራትኒ ለይሎም አንተ መጽኩም ዘለኹ ተማሊ ማለት እዩ ተማሊ ዳርጋ ኣብ ዓመትን 2 ወርሕን ወይ ተማሊ ሞኒታይዝ ከይነ እንዳ ዩቱብ ኦኬ ለምና ንብለኩም በዚ አጋጣሚ ኩላትኩም ትሕግዙን ነበርኩም ቴንክ ዩ ብለኩም ኢለ መጽ يعني يلي ስለትጎብሉ ሓገዝ يا ገርመኪ ከማአ ምክንያቱ እንድሕር ፈቲንካ ሲትዕወት ኢኻ ድኻም ኣለዎ ኮለል ግን ምስ ግዜ ሰልጠካ ይሓቅ ዘረባ عبية يبرخت زري مجمرتا قاعدة حن مسخي عبية ثانك يو زياداي أنا نزم أبزي أزلوني أنا أبزي أخذ زي خفت كله كاتاتو لني يمسكناكم الله نما عند بزي أنا تي بزي أماليتي تمان خفيت أنا رندي بزي أخنا أخذكم نتم تمان زي رخوكم كمسكناكم إلى مزي أبي ماري قاعدة حن تخبيته سلام دقيقة كما يلقى حاجز يا حاجز كلها نقصية حاجز يا زيادة
بغيها بزيادة بغيها بكي قاعد عن مزعم طبعا حدش نوصل لهم سلام معكم كيف يعملكم حتى أخلني أخوان إشراء خملة إلي أمبر لأني عصرت كوزلو زي كونر جن سلتني دخيمة كعسي غلطي فلوماتي يا جزانا أخلن كفيتون كينو من تصمم عايزهم كلها كان حركة فيت كاتو مفتيت وتفارق زحد سلزو خانا خان قاسا أوصلني لأنها خفيتون سولكو زيها خمس كنكم إذا مسئي حاجوسيهاكم كلاتكم يخبر لك أسلتي جزيهم سويهم مثلهم ثانك يو أني اللي ندبلكي قاعد حن متأخن تما حدش تمثلهم سلام معهم كما يوعلكم
ሰላም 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 ንኣኹም ከመይ ውዒልኩም ኳ ደሓን መጻኹም ሰላም ናይ እግዚኣብሔር ምሳኹም ይኹን ከመይ ውዒልኩም ብላይክ ጀምሩ ጋይስ ብላይክ ጀምሩ 12 ሰዓት ኣለኩም ኮመንት ጻሓፉልና ብላይክ ጀምሩ ቴንኪዩ ቶም ታብታብ ትገብሩ ዘለኹም ላይክ እንዳገበርኩም ትኣቱ ኣለኹም ቴንኪዩ ሚሊ ከላልክ ሰትልኸ ምክንያቱ ኣለኒ ከምዚ ገረ ላይፍ ገረ እንዳኣትኸ ይኽመለስ ዘለን ሕግታት ኣለዎም ዝምላእ ኣለዎም ሲ ብኸምእን ከላይ ከፊተን ከላይ ከዓ ናይ ምስጋና ኢለንኣኹም ከፊተ ማለት እዩ ቪድዮታት ከይሰቅል ኣለኹ ሓድሽ ቪድዮ ዝሰቐልኩ ኣለኒ ናይ ትማል ኣለኒ ናይ ደማ ኣንተ ኣለኒ ቪድዮ ከዓ ተማለኒ እዩ ቪድዮ ረኣይሉ ኢኹም ኣሕዋተይ ሓፀረት ኣብ መጀመርታ ክፍተ ቢልኩማ ኖርማል ናይ 10 ደቂቃ ብዙሕ ነዊሕ ኣይኮነን ቪድዮ ኣለኒ ሓድሽ ሓደ መዓልቲ ከዓ ከምዚ ጌርካ ተኣቱ እንድሕር ኮንካ ይንቀሳቐስ እቲ ዩቱብካ እምበር ስቕ ኢልካዮ ላይፍ ዘይተኣትወሉ ገለ ድሕር ኮንካ ከዓኒ ብዙሕ ክሳይ ኣይኮነን ይብልዎ ኢኻ ትበጅ ይብልዎ ሰብ እኮ ይመፅእ ኣሎ ግን ኮፍ ኣይብልን ኮይኑ ጥርብ እንዳለ ሰብ መፀካ ሙሉ ገዲፍካ ከይድ ኮመንት ዘይፅሕፈልካ እንድሕር ኮይኑ ሰልችወካ ከዓ ኮመንት ፃሓፉ እስከ ኣሕዋት ኮመንት ፃሓፉ ወይ ንሕቶ ክነቕርበልኩም ኮፍ ተኢልኩም ሕቶ ክነቕርብ ንሳ ነገር ዝኸውን ማለት እዩ ንዕማ እንደተን ቤተሰብ ይበላ ብዚኦ ኮመንት ፃሓፍለይ እስከ ቶም መሓዙተይ ኩላትኩም እስከ ኮመንት እስከ ፃሓፍለይ ሓንሳ ኣማስዩኒ ከማ
حدا ساعات حدا قديسي سب زي بلو نحر كوينو زربا طفاك ولا علال كتعلل لا يتخلني خومنت زي بلو نحر كوينو وانا تقتنب بايت خلني خومنتي كومنت زي هالي مالي هجيب وخم سب لا يتخلنيها كتزاربا يتخلنيها سق رايحة سلام انتم حدش تمزقهم وقاعد حنمزقهم من يمتا سلام معهم هاي نبارو هجس بخوم أسي يسلتوا تقل لا يتخلنيها ስለዝኾነ ሕጂ ድምፂ ዘይብሎ ሰቕሎኻ ፅቡቅ ኣይኮነን ኣብዚ ዩቱብ ማለት ድምፂ ዘለዎ ዋላ ክስታይ ይኹን ኣብ መንጎ እንድሕር ቆልዑ ገለ መፂኦም ከዓ ከመይ ትገብር እምበር ዕፁ ትብልካ ከዓ ኣይፍቀዱን እዮም ድምፂ ዘይብሎ ኣይዕፆን እዩ ዝረኽቡ ስለዚ ከምዚ ጌርካ ክትከፍቶ ኣለካ ንቁሩብ ንግዜ ዋላ ናይ ሰዓት ገለ ትኹን ቀትሪ እኳ ኖርማል እንዳ ስራሕካ ስለትዕልል ሰብካ ይመፅእ ሓደ ሓደ بجزء قطرت كفت كمان يحيش مالي تقوم انتي تعرف لك عند على الكات تسرح قدام فتني نرى كم تصب كنت تسمعني مشيت كنت سبس لتذكر مسرحي وعلنا كم زي بزح زيت كم كايلو هون زينة طلعت سوم أنا زمنا زينة سحلفو نعم تغطاتي لو ما يحلفوا له ونطرنا عيتن طرنا هم سابيه ميلي ويلكم نقعد هنوزهن امه يا كما ስለዝኾነት እያ ተሃልና ኣና ቪድዮ ረኣዩልና ቪድዮ ሓድሽ ቪድዮ ክንሰቅል ከለና መሃሪ ዝበልናዮ ነቕርበልኩም ወይ ከዓ መስሓቅ ዝኾነ ቪድዮታት ሰቅል ሕጂ ኣነ ቪድዮ ረኣዩለይ ቪድዮ ተማሃሩለይ በረታ ሓንዳማይ ተቐዳማ ዘላ ድብርታይ ሰሪኹም ይበላ ጽቡቕነት ናይ ዩቱብ ይዓቢ እዩ ናብ ኩልኻ ይባፅሓሕ ማለት እዩ يا تمزل لكم كومنت صحافة وين حتى وين رأيتو هاليو كومنت لا صحافة مسكح يعلوجنا حنسف زيراكم معدمي زيراكم مسقيابكم إذا زحلفة معهم بعد ما مذهب بعد أبي سلمون كنت عدميلو بيجي هيلكم تسقوا قريعكم تقولوا عدميابكم أبزلهم بعد أبي ولا مريم عدد تغيران كلهم من تقيسنا عنقرفكم زيراكم معدمي زيراكم مسقى زيراكم برخت يهابكم ما السيد مسكن يا أخلن إجابير عملا تقولوا له عدمي يهابكم سقان بردي كنكا يقوللكم هنا وترو أعتبركم نسالملو بقولنا عيدكم إنه مرة قالوا زمان يمسلنا نزاق قدست هاجرنا نزوم كله ما بسعودي هذا اللي خنكا عارفين زخون زمان يقول لكن وليد كنت تسمعلو ممكن كنت أركالو هابتي يمكن عايخن دخاتر دعالو سجاي هابكن خابت زل خناش شجرين مكرانا وصيو إذا الصراحة كنا له سعيد عباس مخبريت كني برا سلازي أجاهم برتعو جابير مساهمني أملاخ نتوم تسفاز قرصون جرب برهانومي نتوم منم تسفاز يقولهم أو تيو كم تداوي تحلوا باقي زنبرة نقص قبر جابير تأمنوا بجابير ويتاستهكروا قالوا
እግዚአብሔር አሚን ላይፍ በቃል ተስፋ ዝመሓላለፍ ዘሎ ይትቁረሱ በትዝሃበናን ዝፈጠረና በዓል ሓሲቡን ማማፋቲንካ ኣብዛ ምድሪ ካፌ ዝመፀ የለን ወዲ ኤፍሬም ክኸውን ኢሉ ማለት ነው። ዝተፈጥረ የለን ጓል ክኸውን የለን እስመ ኩልነ መዳሽ መጻኢነ ብሓሳቡ እግዚአብሔር ግርማሾ በጣልየት ናይ እግዚአብሔር ብሓሳብ ኣምላኽና ብዘይ መፂና ስላሴ ብምልኩዕን ብምስሉን ብፀወቱ ብዝግባእ ድማ ፈጠረና ይደልዎ ስብሃት ወኣኮቴት ኩሉ ግዜ ንእግዚአብሔር ክብርን ምስጋናን ይኹኖ ብተባዕታይ ብኣንስታይ ፈጢሩ ብመልክዑ ኣኽቢሩ ዘገርም መልክዕ ዘገርም እስትንፋስ ዘገርም ልቦና ዝሃበና ንሱ ስለ ዝኾነ ንዑ ክብርን ምስጋናን ይኹኖ ንሱ መንቅዱሰሉ ዓበይቱ ንፀንዐሉ መንፈስካ ይዓደለና እግዚአብሔር ንዓለምና ብምሉእ ንህዝብና ንኩሉ ዓለም ድማ ፍቅርን ሰላምን ረሃዋን ይሃቦ እግዚአብሔር ምስ ኩላትኩም ይኹን ወድሓንኩም አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳይነ ዝበለትና ሀበነ ንኅድግ ለነ አበሳነ ወጌጋየነ ኣብ ላይፍ እዮም ዘለዉ ቲክቶክ ጋይስ ያን ከፊቶም እንኳ እታ መደብ ኣይፈለጥ እኳ ናብ ምዕፃዊ መመፂ የቀኔልና በሉ ሓደ ሰብኣይሲ ዕድሜኹም ከበሎም መዓንቲ ክንዲዚኣ ከይድ ኢሎም ክንደይ እንታይ ኢሎም ስሳ ድሮ ስሳ ኮይኑ ማለት ድሮ ስሳ ጌርና ኢለ ጃዚ እንዳሰሓቅና እንዳቀለድና ኮርባዓት ኣይገርመኩም አሜን አሜን እህታችን አሜን እግዚአብሔር በጸጋ በሞገስ አሜን አሜን ቃል ህይወት ይስማዕልና ንዓኻን ዝሓስካዮ እግዚአብሔር አምላክ ፍጻሜ ይጸብቀልካ አሜን ንዓና ንሰምዕ ዘለና ከዓ ሰሚዕና ከይንጸምም ርኢና ከይንዓውር በሊዕና ከይንክሕድ እዛ ምጭውት ሃገር መሬታ ጋዜት ብመስዋዕት ብመከራ ብፀገም ብስደታ ዝተኣስረ ዝፍትሐሉ ዝዓረቐ ዝክደነሉ ፍቀዶ ሊብያ ፍቀዶ ስዑድያ ፍቀዶ ዓለም መንእሰይና ፋሒዱ ዘሎ እግዚአብሔር አምላክ ሆይ በዲልናካ ኢና መቅረበለልና ኢልና ንቡርናቱ ናይ ቦታትና ኩልና ብፍቅሪ ኩልና ልብና ተሪሩ ኩልና ዝረአናዮ ክሒድና ኩልና ዝበልዓናዮ ክሒድና ኢና እሞ እግዚአብሔር አምላክ ኩሉ ዝከኣሉ ካብ ሰማይ በረኸቱ ካብ መሬት ምሕረቱ እግዚአብሔር አምላክ ይዓድለና ስደትና ሕፅረልና ኣቦታትና ናብ ፍቅሪ ቤተክርስትያንና ናብ ሓድነት ፊኣ ንገድ ነጋዳይ ሽቃጥ ሽቃጣይ ፍቅሪ ናይ ቀደም ኣምለሰላ እግዚአብሔር አምላክ ንዓኻ ሒዝና ንበፅሖ ኣይፈላለየና እሞ ኣብ ቃልና ቀፂርና ፍቅርና ደልዚና ክንከይድ እግዚአብሔር ብቸርነቱ ይሓልወና ብሩክ ለይቲ ይበለና ዝወድእ አሜን አሜን ብሩክ ለይቲ እግዚአብሔር ምስ ኩላትኩም ይኹን ናይ ፅባሕ ሰባት ይበለና ይቕኒልና በዓል ማማድሃብ ማሕበር ድማ አቡነ ዘበሰማያት 12 ብፅሑ ንሎም መዓንቲ ክንምለሰኩም ኢና ድሃብ ሃብተይካ ዕድመ ጥዕና ሃብክ ኩልኩም ብሩክ ለይቲ አሜን ዓፍ ይበሉ ናይ ፅባሕ ሰባት ይበለና ዓፍ ሓወል ቴንኪዩ shoppen mit hochwertigen ላይፍ እዮም ፀኒሖም ኣብ ላይፍ እዮም ፀኒሖም ኣብዚ እንታይ ትበሃል ኣብ ቲክቶክ ማለት እዩ ኣብ ቲክቶክ ፀኒሖም ትምህርቲ የመስለኒ ከብ ፀኒሖም ሕጂ እኳ ነው ካሕጪ ይኸፍታ ብለን ናይ ቲክቶክ አምስት ጋላክሲ ስናይፕ ካረኝ ጭራሽ ነው በሶስት ጋላክሲ ካዕፂ ንሆነ ይሆነ ምስ ፈረቃ ኮይኑ እግዚአብሔርን ይሄ ባታና ኦይል አታምኑ
ናብ ቀደም ዶ ንመለስ አንተ ናብ ቀደም ዶ ንመለስ እንትሆነን ሻይደ ማለት ولسك سلام ليتي سلام ليتي سلام ليتي عند حراتي ناس صباح الرهوان عند حراتي صباحاتي وعند حرقاني هني أقل فرق ساعات كيرت رتيالو سقزيسي أمزي أنا تيك توك سي حنت حفتنا رهوان تقزيزات هاك رهوان ناتي ما عريت ترهوا كذا فوقنا رمعته ما بيك رخبة يا خالو تخيل أنا أبني أبني كنت ساكن هنا سرعت ولا أنا بس كنين كنت أتنرى نين كنت حراتي أتكاتي مسا كمسكنها أتي بتعمي ينفعتي تفلتو نعم إسكابرت اللي بتعمي بزوح يلا نتزري ما أدخل نرى سلام بركو نرى زيادة بتعمي عيد سبعة بايسابيها بتعمي ينفعتي أجوغن دابرتتا نرى نيت لخرايوا درجة بزي حيل كان عو هانس قبرك وين قبرل وين قبرلي
ኣብ ቲክቶክ ብዘይ ከነ ጌም ካልእ ንሳ ብጣዕሚ በቃ ሰባት ይመፅዎ ብጣዕሚ እንዳሰሓቀት ክዕልሉ እዮም ነብሲ ይነሮም የለውም ተው ኣነ ትፈልጦ ለቢሎላኛ ሰላም ለዚ ቻው ጋይስ ዋይ 3 ደቂቃ 4 ኹን በሉ 4 ኹን ኣጻብዩኒ ብስ 4 ኮይና ክዓጽዋይ እንኳ ደሓን መጽኹም ወይ ቴንኪዩ ቃቶም ላይክ እንዳገበርኩም ተኸተለኩም ቴንኪዩ እስከታ ኣብ ምጽዋዕዳቲ የአኒየለይ ዳበልኪኤ خبرلي دق عبيتي ويلكم جايز እንኳን ደህና መጻችሁ ሓደሽቲ መጽለኹም ሰላም ንኣኹም ኣብ መዕጻዊ ይኹም ቃር መጽለኹም እንጸገም ከሳለ ንራኸብ ኢና ኩሉ ግዜ ሰዓት 10 እየ ዝኣቱ ለማ እንታ ቀድማ ቢለ ማለት ኣቲ ሰዓት የጸንሕ ካልእ መዓልቲ ካብ ሰዓት 10 ክሳብ ሰዓት 11 ሓንሳብ ሰዓት 10 ፈርቃን ከም ዝሕጂ ማለት እዩ ጸኒሐ ስለትገብሩለይ ምትብባዕ ግን ከይመስክንኩም ክሓልፍ ኣይክእልኒ ቴንክ ዩ ቬሪ ማች ቴንክ ዩ ናበልኪ በለስከ ደቂ ዓበይቲ ሰላም ለይቲ ክበለልና ንፅሓ ሰባት ይበለና ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ልዋም ለይቲ ክበለልና ተብዕሙ ንዓኹም ክብረት ይሃበለይ ክሳብ ትሳዕ ዘጸናሕኩምን እየ 4 ደቂቃ ቀሊል ኣይኮነን ስለዚ ቴንክ ዩ ቬሪ ማች ሰላም ለይቲ